دال نون پیش دن یا الف زبر یا دن یا با نون پیش بن یا الف زبر یا بن یا نون دو پیش نن بن یا نن صاد نون زیر صن واو الف زبر وا صن وا نون دو پیش نن صن و نن قاف نون زیر قن واو الف زبر وا قن و نون دو پیش نن قن و نن واو زبر و قاف یا زیر قی وقی لام زبر لا وقیل میم نون زبر من وقیل من را الف زبر را قاف دو زیر قن راقن وقیل من راق کاف لام زبر کل لام الف زبر لا کلا با لام زبر بل کلا بل را الف زبر را نون زبر نا ران کلا بل ران میم نون میم زیر میم میم را زبر مر میم مر قاف زبر قا میم مرق دال زیر دی میم مرقدی نون الف زبر نا میم مرقدنا ها کھڑا زبر ها ذال الف زبر ذا هذا میم مرقدنا هذا عین زیر عی واو زبر و عیوا جیم دو زبر جن عوجن آگے وقف عوجا قاف یا زبر قی یا زیر ی قی میم دو زبر من قیمن عوجا قیما یا با زبر یب سین پیش سو یب سو طا پیش تو یب سو تو با سین زبر بس طا زبر تو بس تو تا دو زبر تن بس تو تن پہلے سین سے پڑھیں گے حمزہ میم زبر ام ہا پیش ہو ام ہو میم لام پیش مل ام ہو مل میم پیش مو سین یا زبر سی موسی طا زیر طی موسیطی را
واو پیش رو مسيطر نون زبر ن مسيطرون ام هم المسيطرون. اب اسی کلمے کو ہم صاد سے ہجے کر کے پڑھیں گے. حمزہ میم زبر ام ہا پیش ہو ام ہو میم لام پیش مل ام مل میم پیش مو صاد یا زبر صی مصی طا زیر طی مصیطی را واو پیش رو مسيطرو نون زبر ن مسيطرون أم هم المسيطرون. با زیر بی میم پیش مو بمو صاد یا زبر صی بمصی طا زیر طی بمصیطی را دو زیر رن بمصیطر. حمزہ زبر ا حمزہ عین زبر اع جیم زبر جا اعج میم یا زیر می اعجمی یا واو دو پیش یوں اعجمیوں واو زبر و عین زبر ع وع را زبر را وعر با یا زیر بی وعربی یا دو پیش یون وعربی اعجمی وعربی. میم جیم زبر مج را امالہ والی رے مجرے ہا الف زبر ہا مجریہا. با حمزہ زیر بی سین زبر س بئس لام سین زیر لس بئس لس میم لام پیش مل بئس الاسم فا پیش فو سین واو پیش سو فسو قاف پیش قو فسوق بئس الاسم الفسوق.